بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙینہوار ہے، پہلی تاریخ ہے رمضان المبارک دی، 2 مارچ دی تاریخ اور 19 پھڳݨ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ یار، تہاکوں یکا ایݙو اوݙو دیاں خبراں ݙیندے ہاسے۔ اڄ افسوس دی ڳالھ ہے، کل ساݙے شہر جامپور دے وچ اور میݙے نال دی یونین کونسل دے بنجے نال ہک انسیڈنٹ تھی ڳئے۔ چانڈیہ اور ملاݨا برادری دے درمیان تصادم تھئے، ݙو بندے ملاݨا برادری دے قتل تھی ڳن۔ اے تفصیل تہاکوں تھوڑی جہی ݙسیساں۔ اوندے علاوہ ہک اہم ڳالھ وی تہاݙے نال کرݨی ہے۔ تساں فرسٹ ٹائم آئے ٻیٹھو یوٹیوب چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب، ولا آ کے میں ویڈیو شروع کریندا پیاں۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ پہلے میں او ضروری ڳالھ تہاݙے نال کر گھناں کہ رمضان شریف دی تہاکوں ڈھیر ساری مبارکباد ہووے۔ جیڑھے سڄݨ روزہ رکھی ٻیٹھو، انہیں کوں تاں ڈبل مبارک ہووے۔ ولا رمضان شریف دے وچ اساں لوگیں رواج چا بݨائے، یاریں دوستیں کوں، سنگتیں کوں سݙ کراہیں تے افطار پارٹی ݙیوݨی ہے۔ اساں طے کیتی کھڑوں دماغ دے مطابق کہ جے تاݨی اساں جیرھا کم کریسوں، سوشل میڈیا دے اتے اوندی تشہیر نہ کریسوں، او شاید اللہ قبول نہیں کریندا۔ فوٹو بݨیسوں، دسترخوان دے اتے رنگ برنگے کھانے ݙکھیسوں، چیزاں ݙکھیسوں، ولا اونکوں سوشل میڈیا دے اتے پوسٹ کریسوں۔ فلانے خان فلانے کوں افطار پارٹی ݙتی ہے، فلانے خان فلانے کوں افطار پارٹی ݙتی۔ اے سلسلہ تساں ݙیکھسو، نوٹ کریسو۔ لیکن اسلام ساکوں آہدے کہ اے چیزاں نہیں کرݨیاں چاہیدیاں۔ کیوں نہیں کرݨیاں چاہیدیاں؟ ملک دے معاشی حالات، لوگیں دی صورتحال جیڑھی ہے معیشت دی، او اساں سارے واقف ہوں۔ یقین کرو، ٻہوں سارے لوگ اساݙے نیڑے تیڑے ہی ہوسن جنہیں دے دسترخوان خالی ہوندن۔ کوئی ایسی کھاوݨ دی خاص چیز نہیں ہوندی جیڑھی انہیں بیچاریاں کوں نصیب تھیوے۔ رکھی روٹی نال یا مٹھے پاݨی نال صرف روزہ ودھا گھندن۔ انہیں دے دل دے اتے اے چیز تکلیف ݙیندی ہے۔ کائنڈلی انہیں چیزیں کنے اوائڈ کیتا کرو، انہیں کوں تکلیف نہ پہنچائی کرو۔ ٻی ڳالھ اے ہے کہ کہیں گودے سردار وݙیرے کوں یا اوندے نال ٻئے دوستیں کوں سݙیسو، 10، 12 ہزار اوں افطار پارٹی دے اتے خرچ کریسو۔ کوشش کرو اپݨے نیڑے تیڑے کوئی حقدار ہووے، غریب ہووے، عبادت گزار ہی ہووے، صوم و صلوٰۃ دا ہی پابند ہووے، ایہو 10، 12 ہزار ہوں کوں چا ݙیو، اوندا رمضان شریف اچھا گزر ویسی۔ تساں جیڑھے چنڳے چوکھیں کوں سݙیسو، انہیں دے دسترخوان تے آلریڈی سب کجھ ہوندے پیا۔ ہݨ اندوں ویڈیو والے پاسے، کل جیویں میں تہاکوں ݙسایا، ساݙے ہمسایہ علاقہ ہے کوٹ طاہر، اوندے وچ ہک موضع ہے ٹبہ چانڈیہ، جتھاں چانڈیہ برادران دی زیادہ اکثریتی آبادی ہے۔ تے ٹبہ چانڈیہ دی ملاݨا برادری اور چانڈیہ برادری دے درمیان 302 دے مقدمے کیس چلدے پئے ہن۔ ݙسایا اے ویندے کہ ہوں مقدمے بازی اور قتل دا بدلہ گھنݨ دے واسطے چانڈیہ برادری نے کل جامپور چنگی دے اتے، ڈیرہ روڈ دے اتے جیڑھی چنگی ہے، اوندے اتے 4 وڄ کے کوئی 40 منٹ دے اتے عصر دے وقت بس اچ ٻیٹھے ہوئے ملاݨا برادری دے ݙو بندیاں کوں فائر مار کے قتل کر ݙتے۔ شاہد اقبال، جیندی عمر 40 سال ہئی، او ہوں ویلے موقع دے اتے جیڑھا ہے نا، فوت تھی چکا ہا۔ ݙوجھا آدمی کریم بخش، جیندی عمر 55 سال ہئی، او ہسپتال ویندے ہوئے رستے دے وچ اللہ کوں پیارا تھی ڳئے۔ اللہ انہاں دی مغفرت کرے۔ کریم بخش دے بیٹے دی مدعیت دے وچ ایف I R درج تھی ڳئی ہے، تاحال کہیں گرفتاری دی اطلاع کائے نہیں۔ اے علاقہ ساݙا اپݨا ہے، اے بندے ساݙے ݙٹھے بھالے ہن۔ ہک چانڈیہ صاحب مرڈر تھیا ہا، اوندی میں قرآن خوانی اچ ڳیا ہمی، اے لوگ ساکوں ملدے وی ہن۔ چانڈیہ برادران وی جیڑھے ہن، سلجھے ہوئے لوگ ہن، ایڈووکیٹ وی ہن پئے۔ اے سیاسی اور معاشرتی سرگرمیاں دے وچ ہی کافی اہل لوگ ہن۔ ہݨ ݙسایا اے ویندا پئے کہ ہک چانڈیہ صاحب کوں مرڈر کیتا ڳیا ہا، کوئی ݙو اڈھائی سال پہلے۔ اے ملاݨا برادری دے نوجوان جیڑھا ہے، اونکوں مرڈر کیتا ہا۔ ہوں ویلے لوگ اے ݙسیندے ہن کہ اے آدمی جیڑھا چانڈیہ صاحب قتل کیتا ڳئے، اے ناجائز قتل کیتا ڳئے۔ باقی اللہ کوں علم ہے، اساں انہیں دے نال نہ ٻیٹھوں، نہ انہیں دا موقف گھدے سے۔ ہݨ میں سدھا سدھا اوساں ایف I R دے متن مطابق تہاکوں ݙسݨ دی کوشش کرینداں۔ انہیں دے درمیان دشمنی ہئی پئی، مقدمات ہی ہن پئے، کیس مقدمے چلدے پئے ہن۔ ایہو جہیں کہیں کیس دی پیشی دے اتے اے لوگ راجن پور ڳئے ودے ہن۔ راجن پوروں پیشی بھگتا کے واپس آندے پئے ہن، بس دے وچ سفر کریندے پئے ہن، الفرید بس ہئی۔ جیڑھے ویلے بس جامپور دے وچ ڈیرہ چنگی تے پہنچی ہے، اتھاں بسز عمومی طور دے اتے بریک ݙیندن 5، 10 منٹ دی۔ جام پور دی سواری چھوڑ گھدی، نویں اتھاں کھڑی ہوئی سواری چا گھدی تے ولا ڈیرہ غازی خان ݙو روانہ تھی پیا۔ جوں ہی بس اتھاں رکی ہے، بندے آئن، انہیں آ کے انہیں ݙو بندیاں کوں سدھے سدھے فائر مار ݙتن۔ ہݨ جیڑھی ایف I R مر ونڄݨ والے دے بیٹے دی مدعیت درج ہے، اوندے مضمون دے مطابق کہ اساݙا چانڈیہ برادران نال جھڳڑے ہن پئے، مقدمے ہن پئے، اساں ہوں سلسلے اچ پیشی بھگتا کے بس دے اتے اندے پئے ہاسے۔ ݙو بندے اساں ترے چار سیٹاں انہیں مر ونڄݨ والے دے پچھوں ٻیٹھے ہاسے تھئے، اے ݙو ترے سیٹاں ساݙے اڳوں ٻیٹھے ہن تھئے۔ اے جیڑھے قتل کرݨ والے بندے ہن، اے بس دے وچ پیٹھن پچھلے گیٹ کنوں اور للکار کنیں آکھے نے کہ اساں اڄ اپݨا بدلہ گھنݨ آ ڳیوں۔ اوں پسٹل رکھ کے مارے شاہد اقبال کوں سر دے اتے پچھلے پاسوں، جیڑھا آر پار تھی ڳئے۔ ݙوجھا بندہ ݙسایا ڳئے، اوں کریم بخش کوں فائر مار ݙتے۔ اساں انہیں کوں پکڑݨ، قابو کرݨ دی کوشش کیتی ہے، لیکن او اسلحہ اساݙے اتے تان گھدے نے کہ اڳوں تے آئے ہوئے تے تہاکوں مار ݙیسوں۔ اساں اپݨی جان بچاوݨ دی غرض نال انہیں کوں پکڑ کائن سڳے۔ ہݨ ایف I R دے متن دے مطابق ہک آدمی تلے موٹر سائیکل تے انہیں ݙونہائیں قاتلیں کوں چا کے آئے، او موٹر سائیکل دے اتے کھڑا رہ ڳئے۔ انہیں آن کے واردات انجام ݙتی ہے۔ ہوندے بعد اوہو بندہ ولا انہیں کوں موٹر سائیکل تے چا کراہیں اتھوں فرار کراوݨ دے وچ مددگار ثابت تھئے۔ ٻیا ہک آدمی، اوندی ایما لکھوائی ڳئی ہے کہ اوں آدمی دی ایما دے اتے اے سارا کجھ کیتا ڳئے۔ اللہ تبارک و تعالیٰ معاف کرے، رمضان شریف دی آمد آمد ہے، لوک رمضان دے استقبال دے وچ خوش خوش ودے ہن تھئے کہ نیکیاں دا مہینہ آندا پئے، نیکیاں کریسوں۔ لیکن کجھ لوکیں کوں اللہ سمجھ نہیں ݙیندا۔ او اے جیڑھا ظلم کرݨ دے اتے آمادہ تھی ڳئن، او وی رمضان شریف دی آمد دے بابرکت موقع دے اتے۔ اساں تہاکوں ڈیرہ غازی خان دا ایݙو اوݙو دے حال حوال ݙیندے رہے ہوندوں، ہمیشہ ہی ݙکھ دا اظہار کریندوں کہ اتھوں دے مقامی جیڑھے گودے وݙیرے سردار ہن، او انہیں چیزیں کوں کنٹرول کیوں نہ کریندے ہوسن۔ اے میں جیویں تہاکوں ݙسا ڳیاں، ݙوہیں برادریاں اساݙیاں ݙٹھیاں بھالیاں۔ میں جیڑھا مرڈر تھیوݨ والا بندہ ہوندی قرآن خوانی تے ڳیا ہمی اور اوندے لواحقین جیڑھے ہن سارے نال بھائی بندی ہے، سلام دعا ہے۔ میں اللہ کوں گواہ بݨا کے ݙس سڳداں کہ میں ٻئے ہک معتبر شخص دے نال انہیں لوکیں دے نال گھنٹہ ٻیٹھ رہ ڳئے ہاسے۔ انہیں کوں ریکویسٹ کیتی ہاسے برادرانہ طور تے کہ یار اے بدلے دی بھا جیڑھی ہے اے خاندانیں کوں برباد کر ݙیندی ہے، ایندے وچ کجھ نہیں لاتھا تھیا۔ ریفرنس ݙتن سے کہ فلانے کوں ݙیکھو، فلانے کوں ݙیکھو، برباد تھی ڳن۔ انہیں اساکوں یار یقین دہانی کروائی ہے کہ اساں قانون کنے مدد ضرور گھنسوں، باقی ایں پاسے ونڄݨ دا ساݙا کوئی ارادہ کائنی۔ بہرحال میں ولا وی ہک دفعہ ریکویسٹ کریساں اتھوں دے وݙیریاں کوں، ذمہ داران کوں، کوئی آدمی ایں بھا کوں وسما سڳدا ہووے تاں ضرور وسماوے۔ اوں کنے پہلے اے مزید زندگیاں کوں جلا کے راکھ کر ݙیوے۔ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں دے اتے اپݨا رحم، فضل اور کرم فرماوے۔ تساں ہسدے رہو، وسدے رہو، جتھ وسو خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی ڳالھ دے نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔